وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابي جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعده ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيون. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان باقر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي فلٽر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڙي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مونکي 200 روپيا انعام ڏني هيڏا هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ ڦتا ملا ڦتا ملا ڦتا ملا حبيب الله ٻارڻ زبردست مقابلو مزي وارو مقابلو سخت ميلاپيو ملا ملا آهي ملا منگل پهلوان مري ويو ملا واه پٽ واه واه ملا واه ائين ٿينديون ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملا خانداني پهلوان آ وڏيرو. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي. انشاء الله تعالي هتي تون رات ماڻهو ڏسندين. اسان وڌ ۾ وڌ حاجي مير حسن سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملا هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. لالا حليم خان پٺاڻ موجوده جتي باقاعدي بل جهڙي جوڙي الا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي. نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ري. واه ري واه. پوڙهي ملهايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملهايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙي ميدان جي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين ملا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو گڏيل بل 5000 روپيا بل 5000 روپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جتي باقاعدي 7000 روپيا بل چاچا جمن سومري جو 100 روپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان توکي ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهن ڪنهن سان. گريو هالاڻي ۽ گريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه حاجي مير حسن جا قرب. ملا شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻي شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙي شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصر الله شيدي شيدي خانداني پهلوان نصر الله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي آيو ڪاشف جوکيو اڃا سال ٿيو هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون انهن وانگي نه ٿي شيدي وانگي هي ڪون ڇڏيندا شيطان جا نندا سوچ. تي لهي تون ته هيڏانهن آ هوڏانهن. سائين فرحان شاهه پتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو پوڙهي مل آيو انعام ڪونه پهتو آ. ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. هوشيار يوسف شيدي روشن جوکيو روشن جڳ جان روشن. منير ملاح تي 100 روپيا چاچا جمن سومري جو ڊاڪٽر تنهنجو علاج ڪندو. هوشيار ادا شبير سمون صدر اي يوسف. تي لهي تون ته هيڏانهن آ هوڏانهن. سائين فرحان شاهه پتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو پوڙهي مل آيو انعام ڪونه پهتو آ. ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. الله ڪندو خانو کٽندو ملا مل ڪر لائوڊر او لائوڊر مل ڪر مل ڪر او ڪاڪا مل ڪر ڪاڪا. هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو. هوشيار زبردست مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو خان بهادر شهرو منير ملا ملا جي مقابلو هوشيار ٽن ٽماٽن جو مقابلو مزي وارو مقابلو زبردست خان بهادر شهرو اسان جي ضلعي جي ستين ضلعي جو مان شان پاپولر پهلوان هيڏا منير ملاح ڪانٽي جا مقابلا لڳا پيا آهن ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن واهه جا مقابلا لڳا پيا آهن واهه. ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو. هٿ پئي شورا شورا ملڪ. علي اڪبر لٽائي ان جو فرزند عامر لٽائي انهي جو 1000 رپيا بل تاڙي لڳي. هوشيار خان بهادر شورو شورو منير ملاح منير ملاح. واه خانو شورا واه ٻيو ٿئي اسان جي ضلعي جو پاپولر پهلوان فدا ملاح مل مري آ مل ٺٽي ضلعي ۾ خانداني پهلوان آهن. علي اڪبر جا پٽن احمد جوکيو ۽ فضل جوکيي جو 1000 رپيا خان بهادر شور جي هن هٿ پئجي ويا فدا ملاح ۽ لال حليم خان پٺاڻ. هوشيار لالا حليم خان پٺاڻ. لالا عليم خان پٺاڻ ۽ فدا ملا ملاڪي مقابلو سخت 2200 رپيا انعام آهن جوڙي تي 5000 رپيا درگاهه جو بل ۽ 3000 رپيا ٻئي تي 2000 رپيا ٽئين تي ۽ 5500 رپيا اسان ڏي جمعدار جا 500 سومار ڀوڪر جا 500 منهنجا 500 مختار شيدي جا 500. هوشيار زبردست مقابلو واه ابا واه ملا واه واه فدا ملا واه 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 انعام جو فدا ملا کي. خان بهادر شورا ماڻهو هيڏا ٽوڪي پيو ملا ته مل مري ويو خانو ويو. هوشيار ابا هيڏا ٿورو پريان ته وڙهو هيڏا سڄي دنيا بيٺي آهي انهي جي اڳيان وري مل بيٺا آهن 11 11. مل پريان وڃن سڀ هيڏا هتي اچي گلم تي وڙهندا ڇا؟ ٿورو بتو قلعي کان يار. اڙي انهي کي پريان ته ڪريو نه يار. ٿورو پريان ته وڙهو نه. پٺيان به ماڻهو بيٺا آهن ڪونه ڏسندا ڇا؟ هوشيار سائين انور شاهه. رحمان بلوچ، انور بلوچ، رحمان، انور شاهه، رحمان بلوچ، مل پوئين مقابلو سخت، مل اڳين مقابلو سخت. ۽ نه ملتاني کي به انعام ڏي ملتاني انعام ملتاني انعام وٺ ملتاني جو قدر ڪريو ٻئي ولو ڪري ويو هٿ پيو شيخ. ابا هتي اڳيان پير هوندا هتان کان مٽي ڦيرندي هوندا ۾ اوهين هيڏا پريان مل وڙهو ڪجهه اصول سکو. هوشيار منير ملا مصطفيٰ ڏاڙو انٽرنيشنل پهلوان منير ملا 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 هاء ري ملا تنهنجون ملون واهه ڪاٿي ايوارڊي پهلوان آ ڪلو لڳو پيو آ هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملا تمام ڀلو پهلوان منير ملا منير ملا منير ملا واه منير ملا واه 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 1000 روپيا بل کڻي ويو منير ملا اهو اٿئي منير ملا ايوارڊ پهلوان. ٿورو ويهو يار ٿورو اوهين ويهو يار روشن آتاڻ ۽ هيڏانهن حفيظ قاسقلي کي لالو حليم پٺاڻ ٻئي ملو سائين ماري ويو آهي انهي ڪريل مل جا اچي منير ملا اچي ته اسان بلن جا وري مقابلا هلايون. هن مهيني جي 27 تاريخ مهندي پير جو ميلو ۽ گل حسن شاهه جو هوشيار روشن روشن جوکيو ۽ يوسف شيدي مل پوئين مقابلو سخت. هوشيار روشن روشن باقاعدي ملڪ روشن ڪري ڇڏيائين روشن. هوشيار پٺاڻ هوشيار خاصخيلي هوشيار. واه واه خاصخيلي تو چاٺو واه علي پٺاڻ تو نا کڏاڻ واه علي پٺاڻ واه واه خاصخيلي واه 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 هل مٺا عليم ان ۾ واه واه حليم بل کڻيو بل کڻيو پهرين جوڙ جو حليم پٺاڻ. 200 روپيا انعام ڏني سندس قرب مهربانيون سومار خان پالاري ڪاري جبل واري جون. هٿ پئي آ نصرالله قاسم هي جوکيو انشاء الله تعالي اڃا نئون آ هي پهلوان ٿيندو باقاعدي. ابا حليم هٿاڻي ٻيا مل ترو بيو حليم هٿاڻي حليم حليم تي 6.5. بس بس خير آ اڃا نئون آ اهو نئون آ اهو انشاء الله تعالي 4-5 سالن ۾ اهو باقاعدي. رپيٽر جاني شيخ سائين فرحان شاهه. ٺيڪ آ ڀلي هي ٻه ملون ٿيندو مان سڏ ٿو ڪريان. اهو جوڙ ڪيو ڪنهن؟ واه واه منير بلا. رپيٽر شيدي مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات شيدي پڻهياري کان مل ڏيکار ڇا پيو ڪرين اتي جمپري خالي ڪر خالي ڪر اهو اٿئي رپيٽر شيدي اڄ ٻيو آ رپيٽر تي انعام ناهي رپيٽر شيدي. هوشيار مري ۽ ڪالو گوڏي کائي ۽ اتي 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 خالي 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 مري ويو مري ويو شاهدي لاء تاڙي لڳي دوستو رپيٽر شيدي مرحوم سدا حيات رحيم بخش شيدي اسان جي لاڙ جو ليڊر پهلوان اڙي شورا شورا علي اڪبر لٽائي جو خان بهادر شوري تي 500 روپيا بل. آ رپيٽر ئي ڪرايان ٿو نه يا مل ٿئي ٿو. اچي رپيٽر شوري تي اڃا 500 ٿيو آ. اڃا رائونڊ مٽبا اڃا ملن کي هلڻ ڏي ڏسون ڪير ٿو چڙهي. هڻيس، ڇڏيس، ڇڏيس اڙي مهمان پاڻ سنڌي هونئن مهمان کي مان ڏيندا آهيون اچي وڏيرو. هل ته رپيٽر کي سڏ ڪر ڀلا. ها رپيٽر.